بالاچ خان جهڙي بگهڙ سان ڇو ٿو ڦٽائين ملهار؟ مون سان واعدو ڪر، وري جي بالاچ خان تنهنجي اڳيان اچي ته هن سان اهڙي ٻولي نه ٻولجانء جو هو تنهنجي جان جو دشمن بڻجي وڃي. ڄاڻان ٿو مان ته تون مون سان ايتري محبت ڪندي آهين جو مون تي تون ڪوسي هوا به برداشت نٿي ڪري سگهين. پر ڇا ڪريان، بالاچ خان جي تونگري منهنجي دل جي مٿئون ڏنڀ ٿي ڏئي. ڪجهه به آهي ماسات، ڪجهه به آهي، پر مان نٿي چاهيان ته اهو بالاچ خان تنهنجي جان جو دشمن بڻجي. وڃي کڏ ۾ پئي اهو بالاچ خان. ماسات، تون پريشان نه ٿي. آئنده مان ان رستي تي به ڪونه ويندس، جتان بالاچ خان لنگهندو آهي. دل جو گلشن ته توسان آباد آهي نه ملهار. تون جو اهڙي ظالم سان دشمنيء جو پيچ پائيندين ته رابيل جو من مونجهارن جي ور چڙهي ويندو. مون توکي چيو نه، هن بالاچ خان کي باهه ڏئي ساڙ. پوء به تنهنجو هانء هلڪو ڪونه ٿو ٿئي. تنهنجو قسم، رڳو پاڻ هوڏ ڪري اچي منهنجي ڳچيء ۾ نه پئي. مون بس ڪئي. جيڪڏهن بالاچ خان هوڏ ڪري ته توکي مڙي وڃڻو آهي. نه ماسات، اهڙو واعدو مان نه ڪندس، جنهن سان عزت ۽ وقار جو جنازو نڪري. رابيل، تون پريشان ڇو ٿي آهين؟ ملار پٿر به پيسي سگهي ٿو. اهو بالاچ خان وري به مٽيء جو ماڻهو آهي. ملهار! بس هاڻي ان ڳالهه تي نه ڳالهاء. مان هن سيني ۾ کوڙ سڪ کڻي آيو آهيان ته مان ماسات سان محبت جون ڳالهيون ونڊيندس. تون اهڙيون ڳالهيون ڇو ٿي ڪرين؟ ماسات، منهنجي حياتيء ۾ هڙئي محبتون تنهنجون آهن. ماسات، مان ڄاڻان ٿو ته تنهنجي دل جي چئني ڪنڊن ۾ ملهار جو نالو آهي، پر وري به تنهنجي زباني ٻڌڻ جي دل عادي ٿي وئي آهي. رابيل! تون هر هر مون کي محبوب چوندي آهين نه ته منهنجي هيء دل باغ و بهار ٿي پوندي آهي. تنهنجي دل باغ بهار رهندي نه ته رابيل کي پنهنجي عبادت قبول ٿيڻ جي پڪ ٿيندي. رڳو محبوب راضي رهي، باقي قيامت جي عذاب کان الله بچائيندو. تنهنجي هجر ۾ اهڙو فراق آهي جو تنهنجي صورت نه پسان ته نه غم وڃي ۽ نه ئي وري دم وڃي. دلربا! هن دل جو دم توسان آهي. بس تون مرڪندي رهه ته اسان شاد ۽ آباد رهنداسين.